أبدا. مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا الله الله ويمز ستا فذكر بايمز. ये मालिक द कुल जहान आजज बंदा स्तायम जो अल्लाह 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 वायम जो स्ताप जिक्र पायम जो. ये मालिक द कुल जहान आजज बंदा स्तायम जो अल्लाह अल्लाह. ए कुल आलम क्रिस्ता सना या इलाह आलमीन काड़ी बूटी कुल अशिया. या इलाह आलमीन काड़ी बूटी कुल अशिया. या इलाह आलमीन और मुगुर्म या अल्लाह और मुगुर्म या अल्लाह रुन्यम बीनायम जो. ये मालिक द कुल जहान आजज बंदा स्तायम जो अल्लाह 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 वायम जो स्ताप जिक्र पायम जो. ये मालिक द कुल जहान आजज बंदा स्तायम जो अल्लाह अल्लाह. अशोक में हसिस्ता दमख दे पो जिगर के. अशोक में हसिस्ता दमख दे पो जिगर के ची कलम ये रावस्ती नशी दफ्तर के. एकाए पहर वेख्ता मिरूशी हम दरजार शाह ला इनकार सदे पयो रूहो यो सर के. استاد کل مخاصان نشتا دل برا ملک کے نجنون بشر کے. اد ہجران دراز پرب رنا کڑی کر دمخنور دے کارش پو سحر کے. او پجاگیر پجاگیر تدرس جہان بیے ورنکڑ مان. اے یوا اوخ کستا دمین پا بسر کے. اے قسم کم تری سختی دا ہجران دا
کهر سودا سختی ډیر په سقر کې او ستا په مخ چې خوشحالی هم ستا د مخه ده د فردوس د ښکلي باغ په زیبو فر کې یا خوشحالی او غم ستا وصلو هجران دی دا لیکلی دی کتاب درب اکبر کی یا خوشحالی او غم ستا وصلو هجران دی دا لیکلی دی کتاب درب اکبر کی زور محمد امین ستا مینے مسلمان کڑما نشتا فرق نور مسلم او پا کافر کے زور محمد امین زور محمد امین ستا مینے مسلمان کڑما نشتا فرق نور مسلم او پا کافر کے شروح و تن میں دوارا لتا محمدا شروح و تن میں دوارا لتا محمدا فدا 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 شروح و تن میں دوارا لتا محمدا فدا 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 دیو اختال سردی شمزر زلا قربانا لتا مدین کڑی مولا ستا پا مخرو خانا دیو اختال سردی شمزر زلا قربانا لتا مدین کڑی مولا ستا پا مخرو خانا جدا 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 فدا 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 کزر زلا پخور استا ددر شما قربانا ستا حق دا محبت با لما ناشی پاس شانا ایک زرزلا پخور استا ددر شما قربانا ستا حق دا محبت با لما ناشی پاس شانا ادا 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 فدا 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 زرواری می رستا دیو وختو نشان سارا منظور کڑا د محمد امین سوال ستا پرخ سارا خدا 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 خدا
فدا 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 یا دلدار پتا ختمہ اللہ کڑ دل ربائی دلدار پتا ختمہ اللہ کڑ دل ربائی خوباں د جہان تا تا خوباں د جہان تا تا محبوب خدا وائی دلدار پتا ختمہ اللہ کڑ دل ربائی دلدار پتا ختمہ اللہ کڑ دل ربائی تیار دادم دور اللہ کڑستا پنور زار تیار دادم دور اللہ کڑستا پنور تیار دادم دور اللہ کڑستا پنور اللہ تئی منظور حسن پذبائی دلدار پتا ختمہ اللہ کڑ دل ربائی نبی الکریم تو ہم در یتیم تو زار نبی الکریم تو ہم در یتیم تو نبی الکریم تو ہم در یتیم تو یا اللہ دے قرآن کے پخلق عظیم ستائی دلدار پتا ختمہ اللہ کڑ دل ربائی موسیٰ نبی پتورا کوراز درب غفورا زار موسیٰ نبی پتورا کوراز درب غفورا موسیٰ نبی پتورا کوراز درب غفورا یتا مجتبا پر نور تر لا مکان بی آئی دلدار پتا ختمہ اللہ کڑ دل ربائی محمد امین دے آسی امید کوی دخلاسی یا محمد امین دے آسی امید کوی دخلاسی محمد امین دے آسی امید کوی دخلاسی یا دو زخم استا پاک مخ دستا در گدائی دلدار پتا ختمہ اللہ کڑ دل ربائی خوباں د جہان تا تا محبوب خدا وائی دلدار پتا ختمہ اللہ کڑ دل ربائی و دلدار پتا ختمہ اللہ کڑ دل ربائی